سلام كمي تصنحون كبرات تخطاتلتنا بويتنا ميديا أيون نزي ساعات زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخون زيناتاتنا بأوانا نخبص حكم حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعون شير لايك بمقبار ونك تتوابعنا بخبرنا عدم معراب تقراي زتجمرا وق بإيرترانا بتقراي زعاتوا مدباريا زملكات زترخب سبر زينا إثيوبيا وعالم لخا بيت فرد تخصص أب مقالة زكاير زلو أخيبان تصمدو مسرطا كونسلن جنرال صارق أنا بالعلا تقراي أواج كوينات حزب تقراي نحدش كابنية تقراي زحاتتهم جنرال تقراي زي محلالة فهز استأزاز كبراتنا نايزي أمناي كالوتن بركت زبالة معبالتاتن كنكافلوكم إنا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي استرخب حبريتا كم زحبرو IMF علم لخاني ألك احتى كوميتين بلصقنا قمدنا بكسادو كم زأتولو تحبيرون بأبي أحمر زمرح سرعات بلصقنا قابل على تقراي نزفت أمو جنوسايد زخون بليونات دولارات كم زتلك حزفلت انتخون عدون خخفل بزواج ألو مرح قبرون مخفال كم زي كألا زترخب حبريتا يرد سرعات بلصقنا نيا كفافلا مستخلق خجبر له زحتة تخون قطبة إثيوبيا ناب كبير قلولاوية من رحكام زلا زترد علم لخاناي بوند كوميتي دمان حتى إثيوبيا ملء بملء كم زناس أقوطها فليت أتا كوميتي وسيخو كم زجلس أو عادي إنجليزا بالعلى إثيوبيا كسنة من مسرات مدراوات كم زود إنجليز على إثيوبيا لعلي 53 بليون دولار عدا كم زل وازف لا تنتخون لعلي 9.5 مئتاونايت عدا سرعات بلصقنا سلطان مسحازم زتلقحو كم زخنا زترخب حبريتا يرد سلازي دما سرعات بلصقنا بعالم لخا بيت فرد قرب مخانو اتي عالم لخا ناي بوند كوميتي مرقاقص هيبوالا أذا كم زيلن هالو جنرال صارق أنا بلعلة تقراي كوينات كم زأوجة تحبيرون أمرار حتى سلام حيلة تقراي ناتب هلا زسواء حيلة زخونا جنرال قوعش قبرون انتخونا ناب تقراي متقعته كم زجمر أبزي سومن زي مقلاص الزكارن تخون حجة ما جنرال صارق أنا بلعلة تقراي سقوم تنخو الساد بقلص كم زأوجة زترخب حبريتا يرد جنرال صارق أنا إذا أواج زأوجة قداي تقراين إيرتران مقام أبزي تسوع أخيبان تخون تقراين إيرتران بلعلة بلصقنا متقعتنا مجمار مدلواتن كم زود قليس أعلم تلاخت بلصقنا زخونو حيل سلام تقراين سمرات بارتن أب تقراي زنبرا محاور تطعيمهم تقراين مبتاني سرحون تصنحوكا أتم تلاختم زنبرا سبا سلطانون يقريتا حاتيتا مسحوحات سلازقات صالو حج زلوا مماراتين عبل على تقراي تورنات مأواج رح كم زخون أيام زقلات زلام يخون مبارن تلاخت بلصقنا يخون نبلصقنا كاب مقالة مدنقص زينا ناوص أي ركاب أتي كاب مقالة استرخاب حبريتا كم زقلت أنا بلصقنا دك أزخلص أمدا كونسل يمسرات كم زلو تحبيرون توكلت فانا سراوي تقراي أوروما نصانت قنبارن كالوت حيلتاتنا بمقالة أخيبا يكايدو كم زلون مسراتات كونسلون يفاو مقلص كم زهبون زترخاب حبريتا يرد إذا كم زيلن هالو جنرال تقراي ورارتي نابزعاته وقدا قدي آتينا خنط فأمينا قبل متنقاط هيبالا كاب تقراي توليدا من تقراي لعل ناي دقص ألات زقود وازلو بانداتات يام زبالة وان عزازي أرم 33 جنرال ولد جورج استخلاي ويدما شريفة إزام ناي بي تلأخت تقار ايام بزبل كساب حجبت عقست تسأبينا يمينا بمبال ورارت حيلتات إيدام كاب تقراي بقلطف صوي علام أزمت أوعتا قديفا من بحزب تقراي انت تاكيسا مجن نابزعاته وقدا قداتينا خنط فأمينا كبل قليس أعلم حزب تقراي كنبر ايو نخنبر ايو تقاليسو نزون واقع خفيل ايو زبالة جنرال شريفو ناب مسجيدن بيت كريستيان الناس أولاد خادلو عب زقبع عدم وخينام نتقراي نطف زقتل نقتل آتينا سلطان نحاس والقاو ربحنا نرقاقز إبلالو ازيان بخلو إثيوبيا يدفع مسزلو سرعات بي حبيرم زدافعون زسعرون يميلهم جنرال شريف أززبلا أب متقال للسلطنة مرار حقر مسالسان سلستان كم زخانوون تفليتو علم
ኣብ ምዕራብ ትግራይ ዝተጀመረ ውግእን ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ሓደጋ ከም ዘእተዎ ተሓቢሮም ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ ኣብ ዞባ ምዕራብ ወረዳ ጸገዴ ጣብያ ዓዲ ሰላም ፍሉይ ቦታ ዓዲ ክብረት ኣብ ዝበሃል ውግእ ከም ዝተኻየደ ተገሊጾም ካብ እሙናት ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ እቲ ውግእ ዝተወልዐ ብዕለት 24 ተሽዓይ ወርሒ 2018 ዓ.ም ኣቆጻጽራ ግእዝ እዩ የኣማራስ ምላሽ ኮሚቴ ኢሉ ዝጽውዕ ሓይሊ ኣብ ነበርቲ ምዕራብ ትግራይ ከቢድ ገበናት ከፍጽም ከም ዝጸንሐ ዝፍለጥ እንትኸውን ናብቲ ሓይልታት ፋኖ ዝርከብሉ ቁሸት ምድፋእ ምስ ጀመረ እዩ እቲ ኩናት ተወሊዑ ይብሉ ምንጭታትና ኣብቲ ዝተኻየደ ውግእ ድማ ኣብ ልዕሊ እቲ የኣማራስ ምላሽ ኮሚቴ ተባሂሉ ዝጽዋዕ ሓይሊ ጉድኣት ከም ዝበጽሖ ተፈሊጡ ከም ጸብጻብ ምንጭታትና ካብቲ ኣስመላሽ ኮሚቴ ክልተ ኣባላት ክቕተሉ እንተለዉ ሓደ ድማ ቆሲሉ ኣሎ ብወገን ሓይልታት ፋኖ ዝበጽሐ ሰብኣዊ ኪሳራ ከም ዘለዎን ዝተገለጸ እንትኸውን ካብዚ ብተወሳኺ 3 ምልሻታት ተወለድቲ እቲ ከባቢ ናይ ፋኖ ተወለድቲ ኢኹም ተባሂሎም ከም ዝተኣሰሩ ተገሊጾም ፍልፍላት ከም ዝሓበርዎ ኣብ ዓዲ ሰላም ብ4 መኻይን ዝተጻዕነ ናይ ብልጽግና ሰራዊት እናሃለወ እቲ ውግእ ክካየድ ከሎ ምንም ዓይነት ናይ ምክልኻል ይኹን ናይ ድጋፍ ስጉምቲ ክወሰድ ከም ዘይከኣለን ተገሊጾም ስለዚ ድማ ኣብ ምዕራብ ትግራይ ዝርከብ ህዝቢ ትግራይ ሓይልታት ሕድሕዶም ብዝገብርዎም ዘለዉ ውግኣት ኣብ ከቢድ ናይ ፀጥታ ስግኣት ከም ዘሎ እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን ኣብ ጸለምቲ ዝርከብ ህዝቢ ትግራይ ድማ ከም ብሓድሽ ይሃድምን ይፈናቐልን ከም ዘሎ ተፈሊጡ እዚ ከም ዘይለ እናሃለወ ተወዚፉ ዝነበረ ቤት ምኽረ ብምምላስ መንግስትነት ዝተረከበት ሕወሓት ካብ ህዝቢ ትግራይ ከበድቲ ሕቶታት እናተኣናገደት ከም ትርከብ ተፈሊጡ ሕወሓት ምስ ስርዓት ብልጽግና ርክብ ኣለዎ ተባሂሎም ዝተገምገምዎን ይቅርታ ተገምጊሞምን ይቅርታ ሓቲቶምን እዮም ብምባል ላዕለዋይ ስልጣን ዝሃበቶም እንትትኸውን ዘይተመለስ ህዝቢ ትግራይ ግን እዞም ሕጂ ስልጣን ሒዞም ዘለዉ ንትግራይ ከሸጋግርዋ ድዮም ዝብል እዮም ኣብ መቐላብ ዝካየዱ ዘለዉ ኣኼባታት ብተደጋጋሚ ንምራሕቲ ሕወሓት ካብ ህዝቢ ዝቐርብ ዘሎ ሕቶ ስልጣን ተቆጻጺርኩም ኢንክልል ክትብሉ ዲኹም ወይስ ከተሻግሩና ኢኹም ዝብል ከም ዝኾነ ተፈሊጡ ህዝቢ ትግራይ ሕጂ እውን መራሕቲ ሕወሓት ኢንክልል እናበሉ ህዝቢ ትግራይ ብጥሜት ከይውድእዎ ልዑል ስጋኣት ከም ዘሎን ህዝቢ ትግራይ ህፁፅ ዝኾነ መፍትሒ ሓትት ከም ዘሎን ዝተረኸበ ሓበሬታ የረድእ መራሕቲ ሕወሓት ብጉዳይ ምዕራብ ትግራይ ንደራደረን ዝብል መርገጽ ከም ዝሓዙ እንዳተገለጸ ዝርከብ እኳ እንተኾነ ህዝቢ ትግራይ ግን ትጽቢት ከም ዝበዝሖ እንዳተገለጸ ይርከብ እዚ ከም ዘይለን ሃለወ መደባርያ ናብ ትግራይ ይኣቶ ከም ዘሎ ተሓቢሮም ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸት ብኤርትራ ዝኣተወ መደባርያን ሓረስቶት ይከፋፈል ከም ዘሎ ተገሊጹ ትግራይ ብወደብ ባጽዕ ጌራ ነዳዲ ከም ዘእተወት ዝፍለጥ እንትኸውን ሕጂ ድማ መደባርያ ከም ዘእተወትን ሓረስቶት ተከፋፍል ከም ዘላን ዝተረኸበ ሓበሬታ የረድእ ብልጽግና ኦሮሞ ትግራይ ብዕጽዋን ከባን ቆሊፈ የእየን ተበለኳ ትግራይ ግን ምስ ህዝቢ ኤርትራ ዝፈጠረቶ ርክብ ተጠቒማ ዘለዋ ሽግራት ተቃለል ከም ዘላ እንዳተገለጸ ይርከብ ብልጽግና ትግራይ ናብ ኤርትራ ነዳዲ ትልእኽ ኣላ ኢሉ ናይ ሚድያ ወፍርታት ክገብር ዝጸንሐ እንትኸውን ሕጂ ድማ ትግራይ ካብ ኤርትራ ነዳዲ ተእቱ ከም ዘላ ብተኸፈልቶ ሚድያታት እናገለጸ ይርከብ እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም